ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. ئەمدىكى ماۋزۇ، يەنى بۈگۈن چىسلاغا 2019-يىل 7-ئاينىڭ 5-كۈنى، ھەپتىگە جۈمە. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. ئاقساراي ئىقتىساد مەسلىھەتچىسى: ئامېرىكا جۇڭگو رەسمىي سودا سۆھبىتى بىر نەچچە كۈن ئىچىدە ئەسلىگە كەلتۈرۈلىدۇ، دېدى ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاقساراي ئىقتىساد مەسلىھەتچىسى، ئىقتىساد كومىتېتى مەسلىھەتچىسى لەررى كۇدلاۋ ئامېرىكا ئاۋازىغا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت بىر نەچچە كۈن ئىچىدە سۆھبەتنى ئەسلىگە كەلتۈرۈشكە تەييارلىق قىلىپ قويدى. دۆلەت ئىقتىساد كومىتېتىنىڭ مۇدىرى لەررى كۇدلاۋ مۇنداق دېدى: سىلەر بىلىسىلەر، پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ كۆرۈشىدىغانلىقىنى ئېلان قىلىشتىن 10 كۈن بۇرۇن، بىزنىڭ ۋەكىللەر ئۆمىكىمىز بىلەن جۇڭگو سودا ۋەكىللەر ئۆمىكى مەسلىھەتلىشىشنى باشلىغان ئىدى. ئۇ رەسمىي ھالدا مۇنداق دېدى: ئەمەلىيەتتە، كېلەر ھەپتە بۇ سۆھبەت داغدۇغىلىق باشلىنىدۇ. لەررى كۇدلاۋ مۇنداق دېدى: شۇنداق، لەيتزېر ئەلچى، مىنىستىر مونىچىڭ، خىزمەتچىلەر ۋە مۇھىم سودا ئەمەلدارلىرى، ھەممىمىز سۆھبەتكە قاتنىشىمىز. جۇڭگو سودا ۋەكىللەر ئۆمىكى ئامېرىكىغا كېلەمدۇ ياكى ئامېرىكا سودا ۋەكىللەر ئۆمىكى بېيجىڭغا بارامدۇ؟ لەررى كۇدلاۋ تېخى بىلمەيمەن، دەپ جاۋاب بەردى. ھەپتىنىڭ 5-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ياپونىيە ئوساكادا 20 دۆلەت يىغىنى مەزگىلىدە جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن ئۇزۇن ۋاقىت سۆھبەتلەشكەن ئىدى. سۆھبەتتىن كېيىن پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگو سودا ئەمەلدارلىرىنىڭ تېلېفون سۆھبىتى ئەسلىگە كەلتۈرۈلدى. بېيجىڭ بىلەن بولغان مۇناسىۋەت توغرا يولغا چۈشتى. سۆھبەت جەريانىدا ھازىر قويۇلۇۋاتقان تاموژنا بېجى بىكار قىلىنمىدى. لەررى كۇدلاۋ دەۋاتىدۇ جۇمۇ. سۆھبەت جەريانىدا ھازىر يولغا قويۇلۇۋاتقان تاموژنا بېجى بىكار قىلىنمىدى. ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا بىر يىل داۋاملاشقان سودا ئۇرۇشىنىڭ توختىغانلىقى، پىرېزىدېنت ترامپنىڭ يەنە 300 مىليون دوللارلىق جۇڭگو تاۋارلىرىغا قايتا 25%تىن تاموژنا بېجى قويمايدىغانلىقىدىن دېرەك بېرىدۇ. شى جىنپىڭ ئامېرىكا جۇڭگو ئوساكا سۆھبىتى باشلانغان پەيتتە مۇنداق دېدى: ھەمكارلىشىش سۈركىلىشتىن ياخشى، دىئالوگ قارشىلىشىشتىن ياخشى. لېكىن رەئىس شى جىنپىڭ پىرېزىدېنت ترامپ ھازىر يولغا قويۇلۇۋاتقان 200 مىليارد 50 مىليون دوللارلىق تاموژنا بېجى بىكار قىلىش توغرىسىدا پىكىر قىلىپ، پىرېزىدېنت ترامپنى قايىل قىلالمىدى. بۇ قېتىم ھەپتىنىڭ 3-كۈنى لەررى كۇدلاۋ ھەپتىنىڭ 3-كۈنى مۇنداق دېدى: سۆھبەت مەزگىلىدە بىز ھازىر قويۇلۇۋاتقان تاموژنا بېجىنى بىكار قىلمايمىز. خۇاۋېي شىركىتىگە يول قويۇشمۇ چەكلىك بولىدۇ. ئامېرىكا پۇل قويۇپ، ئامېرىكا يول قويۇپ، كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار. ئامېرىكا يول قويۇپ، جۇڭگونىڭ خۇاۋېي شىركىتىنى چەكلەش بۇيرۇقىنى بوشاشتۇردى. بۇ توغرىدا ئىقتىساد مەسلىھەتچىسى لەررى كۇدلاۋ مۇنداق دېدى: ئېكسپورت قىلىدىغان ماللار چەكلىمىنى بىر ئاز قويۇۋېتىش دېگەنلىكتۇر. ئېكسپورت قىلىنىدىغان ماللار چەكلىمىسىنى بىر ئاز قويۇۋېتىش دېگەنلىكتۇر. دۆلەت بىخەتەرلىكى مەسىلىسى ئەمەس. بۇ يەردە خۇاۋېي شىركىتى دۆلەت بىخەتەرلىكى مەسىلىسىگە مۇناسىۋەتلىك خۇاۋېي شىركىتىنىڭ بۇ تەرىپى ئەمەس. پەقەتلا ئېكسپورت قىلىدىغان تاۋارلارنىڭ چەكلىمىسىنى قويۇۋېتىش دېگەنلىكتۇر. لەررى كۇدلاۋ مۇنداق دېدى: بىز ياخشى ئىلگىرىلەشلەرگە ئېرىشتۇق. ھېچ بولمىغاندا 5-ئايغىچە مالىيە مىنىستىرى مۇنىچىننىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، سۆھبەتنىڭ مەزمۇنلىرىنى 90% ئەتراپىدا تاماملاپ بولغان ئىدۇق.